دیری سے بلے مطلب شی در بوتی مت دیری۔ کراچی ءَ شو در نہیں۔ بڑی مت یہ پر رات کچھ گانے۔ غریب بھی ہے تے غریبی تا کیا پورا وہ بیل بلے ما وتی پاد۔ نوکر مانیا چوکی میں نوکر۔ واجہ ما اتکگیں تو شنتم پہ۔ جوڑے خیر وشے۔ یوٹیوب ءَ۔ درست سر، درست سر، دگہ۔ مرچاں نوک گڈگی نے۔ واجہ سوالی شما نیتا؟ منی دپ دیم اچو چارگا ہے۔ راستی چار پیسہ نہ دا، مائی پاداں شتگاں۔ نہ تے تئی باندا چار جس کو بنے بند، بند پاداں۔ پادانی، ایشاں پادانی بند۔ بیچاری، ایشاں۔ بیچاری چوٹاں شا۔ بیچاری۔ صحیح، صحیح، صحیح۔ بیچاری۔ پاد چے واسطہ بند بستگاں؟ پدا گوشی چے واسطہ بستگاں؟ بستگاں کہ بیماراں، درد کناں۔ کاری نیا، روزگاری نیا۔ سمجھے؟ ترگ نبی، لٹ گونی چے واسطہ؟ شاک شتگاں دی؟ ہاں؟ شاک شتگاں، گڑوکا شتگاں۔ علاج اش گورنمنٹ کے رائے منیا۔ دریا کل کری وجہ۔ آؤ، گورنمنٹ کے را چار پیسہ دا، ما غریب بھی ہوں، مجبور علاج ہی کئی۔ غریب بھی ہوں، علاج ہی کئی۔ یہ مرد ترا سک دوست بھی۔ اس کی دوستی ابے۔ ہاں۔ یہ نہ گنتی۔ تو ہم یہ ترا اسے، ہم مرد کو کہ پلانی ہے، ہم 30,000 کلداری میں دیں، تو گڑا واجہ بگوشت کہ واجہ نام سر رائے دے۔ آگاد بوتا۔ بلے شما تو شناخت نہ دار چی مارا۔ شناخت نہ دار۔ آو، ترا گو منا گونی دینی تو کو کبر دگری اگا بیا۔ فون نمبر ما گو، ما وہ موبائلی مردمے نہ ہوں۔ ہاں، گڑا ہمیش انت۔ آو۔ ما موبائل یہ کاری زانی، کاروباری۔ بندے آجی نور محمد بگر۔ واجہ جی۔ واجہ چونے جوڑے؟ پیسہ بگو۔ اے وڑی پیسہ بگو دا نے۔ پیسہ رسی بگو محنتو کنا۔ ہچو نہ کنے۔ بالکل۔ شمارا ثوابی رسی پاد، دیشو کوٹ چار۔ سیمی کون چارا نبی۔ سیمی کون وجہ شوتا علاج لوٹی ہو۔ نہ پاد چنو گڑو کا شوتا کا پاد ہے۔ شاک، آ، چی شاک شوتا۔ ہاں، شاک۔ گری تو لوٹا۔ گری سے بلے مطلب شی در بوتی مت دیری۔ کراچی ءَ شو در نہیں۔ بڑی مت۔ یہ پر رات کچھ گانے۔ غریب بھی ہے تے غریبی تا کہ بیرا گاٹ، بیرا گاٹ تا کہ برو۔ برو۔ مسئلہ۔ اگر شاکاں شی علاج کی سوری کی۔ سورا وہ بیل بلے ما وتی پاد یو پیشا بھی شینی وہ نہیں۔ تو بلے انو کا مورا ٹوک ٹوک۔ انو ای رواگی وہ واقعی اللہ لاکھ شکر ہے۔ ہاں۔ انو مثلا 3 گھنٹہ ہم انو لوگ دپرے رسی۔ اے رواگی؟ اے ڈنڈا کون ہے؟ اے کون ہے؟ اے بیچ میں پتو گاڑی بولے ٹیکسی ہے۔ آشی پتو ٹیکسی بولے۔ ٹیکسی بلوٹی نہیں؟ ہاں؟ ٹیکسی؟ منا ٹیکسی منا منی باڈا دیم پہ دام بس من ور رہی کراچی۔ ٹیکسی من ہلوٹی۔ گورنمنٹ میں ماتو پتی مارا نہ دا کے دا۔ گورنمنٹ کو بایدی مارا برسی۔ بایدی مارا برسی۔ ما نو کوان دہ ما جا کنا۔ بایدی کدا۔ دانا چی میں دانا گورنمنٹ چا، دانا ایرانے کا کم تری۔ بلے کہ ندیاں۔ کم تری آنکہ باز کنے اچو در میں ملک تو کا ما گورنمنٹ کا دیکھے کئی ملک در ما۔ بلے ایران کا مول تو کا لتے مردم نشتا مول، مول۔ نہ، نہ، میں مردم سربراہ۔ ہاں، یہ۔ سربراہ کہ کوشش نہ کنن، جان ہاں، ہاں۔ سربراہ واجہ نو ما اے دوئیناں کوتا نو ہمیشی ہمیں ہرچی دانا، ہمیں بدانا۔ وپتگو۔ اللہ کا۔ گپ واسطے بوتا۔ جی۔ مردا کا تو دیشے ایشی فون نمبر را دے۔ بلے۔ شناسکار را دے ایشی کا۔ جی۔ اور ایشی پکچر را دے، ہمیں مرد دے، دگری ہم دو بیاتا، یک کسی، یک کسی بیاتا۔ ہاں، ہمیں منی پیما کپتا لوگا۔ ہاں، ہمیں وڑے۔ اچھا، وپتا ہو؟ ہاں۔ تو اوپی مارا، اوپیا گپتا۔ ڈم پہ منا وجہ سے قبر لگا دادے گا۔ قبر نے منا، قبر راوا منا جوڑ کنا کہ ما وقت ہاں؟ ما وقت قبری۔ بوجی ور چے، بوجی گپ ہم چا؟ بوجی؟ ما وقت قبری ہوں گو۔ کہتے بدل ہوں۔ قبر ہے تا، مارا۔ وجہ سوال تی پتا قبر جتا آ ٹیم با؟ منی پتا، پتے پتا۔ آ پتا ما کہ من نیتا۔ ماشاءاللہ، یعنی پیرکا، بن پیرکا۔ پیرک تک قبری۔ ہاں۔ تک کہ چہ چمات کا راسے تا نو دیم اودا بداں۔ تئی چک گڑا ای کار سکگا نہ نا؟ سکتگی بلے نو باری نو منی بدلا پدا روان نہ رو۔ چک نہ کنا اے۔ ارے نو منی بدلا روان نہ رو، ما شوتگاں۔ ما شوتگاں۔ اے شریں جے کاری کنگا۔ ہاں، وقتی ہمیں وقتی۔ بلے انو ہچ فائدہ نہیں، کم جنا زر بدے۔ نہ دیاں۔ بعدیں غریب ایک مردمی دنیا چ رو، ہاں، آئیے قبر والا زر مگر اللہ رضا و تو سوال حساب بوتی نا سرکار نہ، یکی زر، یکی دانت و بزرگ، یکی غریبی نہ دانت گڑا بایدیں ما وشاں۔ ہمیں وڑے۔ یہ ٹونے مطابق آڑے میں مردمی قدری نبی۔ ہاں، گنا گرا۔ سوال بھی نہ نبی، منا ہوش نہ کھا، کی شہر نہ دیا۔ بغیر ذرہ ہچ نہ کنا۔ ہمیں وڑے راست تے یا۔ بلے سرکار ٹونے سے بھرتی کتی وتی لاپ کتا۔ مارا نہ دیا کہ مامی آو دا بلا کے میں پیری مردما۔ ہمیں ٹالیا، ہمیں بلاکاں چوشیں نہ ما، ہمیں اٹاں چیاں، ہمیں ما ٹالیا بکنا، نو بیارا۔ قبر سرا چوشیں بکنا۔ بچا کنا کوپگاں ہاں۔ مائی و بڈا کن نہ کنا، بایدی مارا بدیا ٹالی۔ دلے ما گوشی شنی محکمہ بدی ٹونے صاحبا۔ ٹون پہ دا۔ ٹونے نہیں صاحبا۔ یک مردمی دنیا چیرو، او دا گورنمنٹ ایجنٹ درستی کارا کرا۔ مئے ملکی توکا ہچ چیزے انتظام نہیں، سہولت نہیں۔ پرچہ مئے توکا، مئے ملکی کا سربراہ نہیں نا۔ سربراہ سربراہ نہ بھی تو ہچ نہ بھی نا۔ مئے ملک سربراہ گیری کنا گیرا وہ ورگی نا آپ۔ ڈالی یا چی بھی مائے بہاور۔ ایکی ڈالی مانی کنا برا اودا۔ بجری۔ ہمیں بلاکانی مانگی جم برا ما اودا۔ سمجھے؟ بے کار ہمیشی۔ کجے مارا نہ دیا۔ پیری مردم دعا میں ہمیں حرامی چا جو پتا گیانا ایشی لوٹ تو نہ کنا بزکا۔ ای وڑ وڑ نہیں، بلے دنیا گوازینگی۔ اے ملکی توکا ہمیں حرامی کار۔ 60,000 سے برز ہیں، آئیے تقریباً 6,000، 5,000 ماہ تنخواہ ہیں۔ اے راشن بھی فری ہیں، انی آنی نام اتکا۔ کجا میں نام؟ ہمیں جنگل دفتر کا نام اتکا، نو میں نام وہ کس تو سنا کو بکتی، سنا کا نام مانے کو۔ ہاں، انی ہمیں مردم 60 سال آئیں نام برز ہیں۔ عمر؟ عمر۔ 60 سال یا؟ او، تا حیات ہیں۔ تا حیات ہیں۔ تا حق نہ تا آیا۔ ارے دور بچا، دور بچا۔ نو آ مردماں اسی کے دیکھیں 6,500 دیا ماہانہ ملی، ای راشن بھی فری ہیں، ای بجلی بھی فری ہیں، ای پاکستان حکم یا۔ انی ہمیں جنوری 10 تاریخ کا دن۔ 60 سال ہوشن بھی زیادہ۔ اگر تی 23 شناسکار توکا نام ہستے۔ حاجی نور محمد چچو سالے۔ واجہ را دیر آؤ۔ مارا 60 ہاں، تو راستہ۔ ہاں، 50 سالیاں، 50 سالیاں نرسی۔ ہاں، یہ چالو ہے۔ اب دیکھ، 60 سالانہ برز ہیں، بس آئیے دیکھیں، 6,000، 5,000 آئیے دیکھیں۔ نوکر مانیاں چوکی میں نوکر نہیں، ما دہکاری مردم زنگیاں۔ تی سنا سا کو، سنا کو، سنا کرتے ہیں۔ آت منا بوت۔ سنا کا چار، سنا کا چار واجے کا میں پورے پورے۔ سے پورے ہیں، وہ بلائیں کیڑو ہے۔ تو بلائیں کیڑو ہے۔ ما ایشی می کارڈ منا کو منا 60 سالہ برز ہے، ما ترے 60 سال۔ 60 سال چیز ہے۔ تاریخ پیدائش بارے بچار واجہ چی؟ تاریخ ما 80، 80 شتا کو۔ تاریخ کے مطابق ما۔ 53، 1953 ہے۔ 53 ہے؟ ہاں۔ 53، 47، 71۔ برابر ہے۔ آؤ، راست چون آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ 47، 47، 60، 60، 72 ہیں۔ 73 سال ہیں۔ سنت کڑ تہا بلے۔ سنت کڑ تہا ہے۔ میں عمر یعنی مائی چکی نماز کے حساب ہے، میں 5 سال۔ 5 سال جی راست۔ آؤ۔ بلے باز مردم وتی عمر کم کم ما ہیں نا، میں عمر ہما اللہ پاک کتا ما وتی ہما عمر حساب رہوں۔ صحیح جی، عمر کم نبی، عمر زیادہ نبی۔ ہرچی کار۔ خود نارا چکا سا سنا۔ کجا ما پنجری بیجیں؟ پنگرا بیجیں تی واقعی تی پنگر تی برابر ہیں، نو گڑا تی دست تے تئی سامان زوری ورن۔ ہاں۔ تو نزوری تی چک پنجرا نہ جنے۔ نا، سوالی تو بایدن۔ سوالی، سوالی کار برابر ہے۔ سوالی کار باں۔ ہاں، سوالی باں۔ سوالی باں۔ آ بابا سوالی باں۔ بابا سوالی ہچ نہ گوشی۔ آؤ، مردمی مارچی کنا گون نہ کپا۔ جی ہاں۔ ہاں، 15، 20 ہزار روپے چی۔ بالکل، ہمیں ہچ نہ بی۔ تو کون دشتے کے؟ ڈڈے کون بازار ہے؟ ڈڈے جندے۔ وجہ سے چار بازار ہیں۔ وجہ عمری بازار ہے، کم چار۔ ہاں، پڈی نہیں ہے، پڈی نہیں ہے۔ ناکو انامی پڈی آنے میں گیا، تو پتہ بھی میں تھا۔ آؤ، آؤ۔ ناکو سلیمان جی نہیں گئے۔ اے مئے پیروکیں گوارزکی چک۔ ہاں، اچھا۔ سرجم ءَ یک۔ صحیح، صحیح، صحیح۔ اودا مسقط وطنی آں۔ وطنی آں، ہاں، اے مئے وطنی آں۔ زبردست، زبردست۔ وطنی آں، بلے تو دیر ات کہ گئے نشتگے؟ مارا 40 سال گیش۔ چنتم پہ نشتگے؟ مارا رستگو ہمدا، ما وانتا ہمدا، ما سور کتا ہمدا۔ ہاں، صحیح، صحیح۔ بلے ما بے روزگار۔ بے روزگار، جی ہاں۔ غریبی کتا ہے ما۔ صحیح، صحیح، صحیح۔ او اللہ شکر۔ بے عقلی ءَ پنجگے کائے سرا۔ ہاں۔ سمجھے، سجیں مردم مرتاں۔ ناکو جنک بوتاں۔ پنجگے کائے سرا۔ او، ناکو جنک بوتاں، ناکو زک چو، ناکو زک پتے بیر کے، پدا آ ناکو زک چک جنک بوتاں۔ سجا بے عقلی ءَ چی مرتاں۔ خاندانی جنگ ایں واقعی ءَ میں یا ناکو ادا اللہ لوگ توکا کو، مسیت توکا شہید کو۔ پدا آ بچک بند بوا بھی وتی، آ پدا مئے ناکو مریدی یعنی گوار زکا، گوار زکا نہ، ناکو زکا، ناکو زکا چکا۔ آ پدا بند بو، آ پدا معاف کو۔ لیاقت، لیاقت پت پدا جنگ بو۔ بجا وتم، وتم آ۔ تقریباً چی جنگ بو گڑا اے؟ مردم اے دو، سے، چار، پنچ، شش مردم اے جنگ۔ شش مردم، یا لوٹو کی کایا؟ گونڈو یا کاچے پدا بھی مچی بوشی۔ آ، صحیح، صحیح۔ مطلب، وت ما وتا۔ رجا منی پیرکے گوار زکانی چوک، برا زکانی چوک، ہمیں دنیا چی چوک۔ چی، یہ سجا بے عقلی ہے نا۔ یہ جو حسد دی کینگی۔ کینگی جی، یار، راست۔ انو یکی گپے جما برداشت کنی، گڑا کامیاب نہیں۔ بالکل، بالکل۔ نو آ غصہ تو کہیں، ما غصہ تو کبھی گڑا جنگ بھی آ رہا بھی نا۔ بالکل۔ وجہ اسی نام جس کو بنیاد ہے۔ واجہ دی نام وگی۔ سلیمان ہے۔ سلیمان؟ سلیمان پہ نام کیا ہے؟ شمبے۔ شمبے۔ شمبے مرزا۔ مرزا ہے۔ مرزا آ بابا۔ شما ہمیں شنتم پہ بنیاد نندو کے؟ ہاں، دشتک۔ دشتک کو مزرے؟ دشتک چورا بنیاد بل گوارے کے بل۔ گوارے کے بل نے گورے؟ ہاں، بل نے گورے۔ ناکو باوٹے بازارے۔ ہاں۔ ہاں، ترا دیر ات کے؟ ادا سک دیر ہے۔ تقریباً؟ تقریباً 65 آ۔ پاکستان و انڈیا جنگ بوتا، ہما ٹائم واجہ اتکا۔ یعنی ایوب ٹائم واجہ اتکا۔ تو آ ٹائم منی کے سک کسان بوتگے۔ سک کسان بوتگے۔ صحیح، صحیح۔ ہاں، سیٹھ ات، سیٹھ۔ سیٹھ ات، بس سیٹھ۔ امریکہ۔ موسم ہے، چپی موسم ہے، ہستی ہے۔ ہمارا ہستی ہے۔ ویسے راز درو یہ کون ہے؟ موسم بچے بتا۔ مول صاحب۔ بیا، بیا، بیا۔ واجہ حامد۔ نوکی تو مرچی کو بوتگے؟ ہاں، اچھا، اچھا۔ سندکی حلوہ داتگے؟ وہ سندکی حلوہ بچا۔ نکاح یہ بوتا؟ نکاح، کم سنزار کا حلوہ سندکی۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سندکی حلوہ بچار دے۔ اے یعنی ایک کون بلوچ بوتا، اے کاری کتا؟ اے وجہ گچکی عارف۔ گچکی عارف بوتا؟ ہاں، زبردست، زبردست، زبردست۔ یعنی اے بوندی ایشی توکا کتگ انت۔ واہ، شرم منی ما، شرم منی۔ زبردست، زبردست۔ واجہ حامدیں نکاح بوتا، شمارا من ملوہ پیش داشتا۔ نکاح مبارک۔ ہاں۔ اے من کجا بنائے پیدرا کا وہاں وہ ڈرامہ کلا۔ ہاں، صحیح، صحیح۔ بادلی ہاں۔ روان لو۔ واجہ۔ واجہ چونے؟ خیر وشے۔ غریبی مردمی ایشی مدد تو باید بکنا۔ ایشی وتی۔ یا گونڈوی، گونڈوی دستا چی بیتیں؟ نو کماش ہم۔ یار، اگر بکن مارو ہم سیلا پہ لٹ لگ گئے تو تئی تو مپا ہوتا نہیں ہاں۔ آپانی لٹ مارا لگ گئے تو تئی تو مپا ہوتا نہیں ہاں۔ ما خوشا رو۔ خدا پادا سرا کپتا۔ ما ہما سیلاپ مارا چو کتا۔ ہما بیماری، ہاں؟ بیماری ہما جندی ہے نا، دم نے۔ ہما گپتی۔ ہاں۔ راستی گپ۔ ہاں، حقیقت ترا گوشیں۔ صحیح، صحیح۔ دو سیلاب نہ کہ یکی۔ دو اگے۔ او یلا تے سگگ نبی، دو کے لگی گڑا کو مردم بچی۔ صحیح، صحیح۔ اولا۔ اچھا، گلی راج شما دیست کہ واجہ سوالی، واجہ سوالی چون رہا اکسی نندوکیں، بلے زیادہ تر واجہ وتی کماش کہ ہما ٹائم سنگت بوتگاں۔ واجہ وتی سنگتی انگا ہمے مردمانی گوما داشت، ہمیشی دوستی و محبت انت کہ کیت شنتوں پا ہمیشانی کرا گند و نندوکاں وتی ٹیم بارا پاس کنت و روت انت۔ واجہ را یہ شکایتی ہست انت کہ واجہ پاد کمو درد کناں، واجہ گوشگانے اگاں کجا شما بیمار دمگاں چارگانے، اگاں دبئیا یا کہ مسقط و جرمنی و یا کہ افغانستان یا کہ ایران، اگاں شمارا گنجائش بی، شما لوٹے کہ ما یکے تعاون بکناں، گڑا واجہ وتی صدقہ کہ چکری پیداک کہ رمضان ماہ صدقہ واجہ سوالی کہ مئے ای جاگہ نندوکیں، گڑا شر بیدیے کہ آ روتی وتی پادانی علاجہ کراچی کنتے۔ شمارا اللہ تعالی شے انشاءاللہ اجر و مزدان شمارا داں، اداں دنتے اور قیامت بھی دنتے۔ ما واجہ را جست کو، واجہ کہ دگہ کش و سنگت مردم ہست تاں، ہاں نبی جست و پرس کت۔ اے دیما واجہ زی نشتگاں، شان نبی من جست پرس کو تی گپ جتاں۔ واجہ گوں ما گند و نند ما شمارا چون لگت، الم وتی کمنٹس ہم بیدے، شما وتی کیل دریا، وتی کش و کرے مردمانی کیل دریا بکنے، شما اللہ ء میار باوٹے۔